اللہ عذاب و سختی فوراً نراولی نو دی دا سوچ دے کہ نیرہ منگا تسوک سنشی ویلے او من کار سکو دخپل مرزی والیو با دخپل مرزی جون بتیرو کا عیش عشرت کو اور کدارنگی فحاشی کو عیاشی کو گناہوں نہ کو شرکیات و بدعات رسومات کو بے زما خپل ایمان دے و زما خپل کار دے او ما تا سکسنی شویلے قرآن دمر لوی وعید ورکی چھتو ہوئے زا گرزم را گرزما اللہ نا نشی خلاصے دے افامن اہل القرآن آیا پا امن کی بشیدہ دا کلی والا ایاتیہم باسنا بیاتن کراشی دیتا عذاب زمونگ دشپی وهم نائمون او دیودی سمر پا خوبونو کلالل دشپی پی زلزل راشی آر سے تباشی سیلاب پہ او بپی دشپی راشی پا خوبونو کی یوسی دارنگ لیونی سی راوی خوم نشی نو قرآن دا مسئلہ بیانی چی سمر شے چی بیا عذاب راشی انو بیا چغی و سوری ہوئی دلتا پا 2005 کی زلزلہ رالا انو بیا اسی افوار آلا اگا زلزلی خطول حالات بگڑاو کڑیو نو بیا سورد بعد افوار آلا چی پا 4 بجے با زلزلہ رازی سلور بجے با زلزلہ رازی خلق گرزے دل ورون اوال علا پاسے یو دادی و فلان کے دے و ڈنگلے زلزلہ برا دی قسم پر رب کچا خوب کاؤ خوب چالا ورتلننو کمری تا دن نکی دے نشا ٹول خلق چا میخی روانی کڑیو چا سویل زی سہرات ہوزی چا سگ منڈی والے ٹولو علا سلورو تلک ٹیم پاتی شوز بزلزلہ رازی نو یوی افوا صرف افوا دا عذاب وا او دا عید لازستا خوب آرامو دارنگی 2010 کی سیلاب راغی نو چی سیلاب اچھلی دی نو داغی نباد بیا چغی شوی علا اوبر آلی بیا نو قسم دے کہ نی گرمائی تا قتل او نی دی تا قتل چی پیادلیو کپا گاڑو کیو کپا دی کیو آغا منڈی وی او دی شاڑو تا منڈی وی صرف پا افوابانی کورونا ڈک دا مالونونا دا دولتونونا آرسنے آگے پریخو ویزان بچ کے ہوئے علا شابا منگ مجبور شو جماعت کی مرتعلانو کے جو خودے تو گوری واپس کورون دا دی سنجتا دا غالی چی دا یوی افوات دا ٹنگی نیو بیا چغی واو دا شپی خوبونا نرازی دا ورازی نرازی حالات رابانے دا غسی کرونا کی مسئلہ رالا حالات لگ راٹیٹ شو بیٹے من بانگونا شروع کرل ماس خوطان 10 بجے بخل کو کورونو کی بانگونا شروع ولی علاقہ کوئی مشکلات تی یرا بوا اخلق آگا بانگونو یرول اسی بنیری دل خوچی بانگ میں چالو شو پر 10 بجے دا ماس خوطان بانگونا شروع کر دائل بیل بدعات کریو دلتا دی کلی کم شویو او منگ بداغ چگی والی جدا نشتا او بچ 10 بجے بشی پر کورونو کی معشومانو کوٹو تو خطلو بانگونو کرونا دا بارانم پکیو کرونم پکیو خلقو نے بیٹے میں چغیو بانگون خلاص کریو نو معمولی چرا سخت شی نو بیا دغالی قرآن و یفامن اہل القرآن ایات یوم باسنا بیاتن دا کلے با پامن کشی که دا اللہ عذاب دشپی راشی وهم نائمون او دیو دی او پا خوب کے اللہ انیسی نو اللہ تسگرانا ندا او نه دا اللہ نبیا تختی دیشی تو خورتا تک کسی خوری تانای پروتی او دا اللہ رب العزت پا قبضہ کی اللہ نا بل خوانشی وتے اللہ رب العزت دی زمونگا استاسو دا دنیا و دا آخرت خوشحالی نصیب کی او اللہ دی دا دنیا و دا آخرت دا پریشانیون و دا عذابونونا مونگ بچو محفوظ کی او انابت و رجوع الاللہ دی اللہ زمونگا پیدا کی
الله زمونږه گناهونه معاف کی، تقصیرات معاف کی. وصلی الله تعالی